السلام علیکم گلی چاروکاں، شما چون ئے؟ جوڑ ڈول وش برابر ئے؟ من پہ دیم کتا انگو مارکیٹ ءَ۔ مارکیٹ ءَ رواں، ڈاکٹر ءَ بھی ہمدا چی رواں۔ سلامتی بسنی درتکگی رکشے سواری روگی۔ ما سیل سفر والا ہر جگہ وہ سیلانی۔ ارے کجا، کجا؟ میں سر در کے مرائی۔ کمپنی نی راہ ہے، مین روڈ ہے۔ باز کمپنی سیلانی کی رہا پیش دار انت۔ دوبارہ بھی بچار کی۔ کمپنی ہے، درو کمپنی ہے۔ اچھی میں وقتا پدا روچ کرن کا پہلا وقت صحیح نہیں تھا، جمدنی نہیں، جمدنی نہیں۔ اور صحیح نہیں، روچ کرن کا۔ تندور والے ہیں، منتو والے ہیں، سبزی بازاری مارکیٹ ہے۔ مارکیٹ رستے، ڈاکٹر آ رہے ہیں۔ چمی اسپتال اتکا آرتا نا مات۔ پدا رہے قائد آباد بازار۔ ہمودا۔ اکبری چم آپریشن کنائینتگ نی دوبارہ آرتا پیش دارینگا۔ اسپتال آتکگی چشمہ مشمہ درو ایرا۔ نظر چشمہ، ہر چشمہ دکتر دی ڈاکٹر۔ ڈاکٹر آتکگی، ڈاکٹر ماتا پیش دارین رو بازار توکا۔ گوارام ظاہری اسم گوارام تو بچار ہر جاگہ گونی۔ ایر گوارام۔ پیش دارینی رشید دیگی ماتا۔ رکشہ میں اجازت دات۔ ماتی دا بریانی ورگا۔ لیڈیسانی جاگہ الگی۔ بریانی ورگا ہوٹل۔ طیبہ بریانی دیگی بختاور آرتا۔ یکی پارسل زرتا تو زانے پیزا لازم پارسل شی نشتا بیار۔ انگا منی واسطہ نیارتگی۔ شی منی بھی آرتن تی۔ پہلے شی باز داتا، مرچی مہنگائی دورا کم دے گی۔ اے پروٹانی بازار ادرو۔ پروٹاں کار اچ۔ فروٹ والے ہیں۔ یہ فروٹ والے ہیں۔ سیبانی موسم ہے، یہ فروٹانی بازار ہے۔ تو فروٹانی بازار ہے۔ بڑے بابی پشتا بارے پولیس گاڑی۔ بلے آ سائیڈ ءَ چہ ماضی ءَ مری ترا ڈاکٹر ءَ پیش دارینتا اناں۔ مامشی روگی بری ترا برا۔ وارا مڑ جاگے گونی شی بری پسیلا بری پلان جاگے آ۔ چرچ قسمی بوڑا۔ مات نی پتا کم دا بوڑے گرگا۔ ہاں؟ نی کجا بوڑے؟ سچی تیل متی ورگی نیا۔ چاہ پراٹھا ورے۔ آتے سر کپتا نی چاہ پراٹھے۔ اے بس بوڑ والے۔ لچک نگی چا دے مانگو کتی۔ مات اتکا بریانی ورگا شی بریانی صحیح نہیں۔ میں دلا چی رند بلے مرچی دلا گو۔ گپتگی ورگی۔ سادہ کنینتگاں۔ گوشت مان نیست نے۔ گوشت مان نیست نے۔ بریانی سک شوقی نے بلے من نہ دلی۔ دل مریض ہے۔ یہ چاہ ورگی منی مات چائے سک غلامی۔ بیگا پئی لازم شی بچک شیستا چاہ کاری۔ ہنی قائد آباد چاہ مرگی۔ چائے شوقینی۔ مارکیٹ تو کم پترتگی۔ پٹھانانی مارکیٹ۔ دا بلوچ تو نے۔ دکان نہ گندے۔ بلوچ کہاں یا دکان بلے بلوچانی دکان نے دا۔ دو ڈالسے مالسے نی دکان۔ پلائی مارکیٹ کسانے بھی نہیں۔ اے بری پٹکی آ۔ جست کتے پٹکی۔ اے ما آرگا۔ پنچتاں۔ آرگے جست کنی۔ ہاں؟ اے بیٹا۔ کھجور کتنا کا؟ یہ والا۔ یہ والا۔ یہ 220 روپے کلو۔ 220 روپے۔ پا۔ ایک پا کتنے کا ہے؟ پاؤ 60 روپے کا۔ اما پا 60 روپے گی۔ پائے گی؟ ہاں، پائے۔ ایک پاؤ ایک پاؤ دینا۔ کون سا؟ یہ والا۔ ہاں۔ گوشت مارکیٹ، گوشت شمی مسالہ والے۔ سبزیاں، سبزی والے۔ سبزی بازار ہے، مسالہ، مسالہ والے۔ اشکوسے ایشی کٹک دگہ سردے گرگے۔ ما گنے رس والے پٹکا تنا گندگانی۔ ہمسا گرگے۔ ایسی مسالہ مانی کنا۔ ہمسا ترا گوشگی۔ کوئٹہ سے بجا۔ ماشاءاللہ بلائیں بلائیں ننچے۔ مئے میتگا کارنتے کسانیں نا۔ تازے ہیں نا۔ ہمدا چی ما وتی ویلوگا اینڈ کنا، منی ویلوگ شمارا دوست بی، دوست بی تو لائک، کمنٹ، شیئر لازم کنیتی۔ باز من منت واراں۔